والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن اقتدى بهديه الى يوم الدين اما بعد فقال الله تعالى في القرآن الكريم حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين فإن خفتم فرجالا أو ركبانا فإذا أمنتم فاذكروا الله ڪما علمڪم ما لم تڪونوا تعلمون رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. گپچاڻي جي علائقي ۾ ڪافي سالن کان پوء توهان دوستن سان مخاطب ٿيڻ جو موقعو مليو آهي، جنهن جي لاء آئون اسان جي انتهائي پياري دوست محترم سليم رضا گپچاڻي حفظه الله ۽ ڳوٺ جي ٻين ذميدارن جو دلي طور تي ٿورائتو آهيان. جو هنن هڪ دفعو وري مون کي موقعو ڏنو ته آئون قرآن ۽ حديث جي روشنيء ۾ ڪجهه ڳالهيون توهان جي سامهون رکان. مون کان اڳ ۾ اسان جي جماعت جا بهترين عالم ۽ خطيب پروفيسر عبدالفتاح بالادي حفظه الله، محترم مولانا غلام الله هرل حفظه الله ۽ اسان جي جماعت جو انتهائي مخلص ۽ بزرگ ساٿي الله تعالي جنهن کي شفاء ڪامله ۽ دائمه عطا فرمائي ان جي زندگي ۾ برڪتون فرمائي. محترم مولانا محمد اعظم لانڍر حفظه الله خطاب ڪري چڪا آهن ۽ مون کان پوء اسان جي جماعت جو نوجوان عالم فضيلت الشيخ مولانا حافظ شبير احمد جمالي حفظه الله خطاب ڪرڻ فرمائيندا. دوستو جنهن به علائقي ۾ جماعت اهل حديث جو ڪو پروگرام ٿئي ٿو يقين ڄاڻو اها شيء انهن علائقن وارن جي لاء سعادت آهي خوش قسمتي آهي ان جي ڪري جو انهن کي خالص قرآن ۽ حديث وارو دين ٻڌڻ جو موقعو ملي ٿو. اڄ انتظاميه جي طرفان مون کي موضوع جيڪو ڏنو ويو آهي سو آهي نماز جي عظمت، فضيلت ۽ ان جو طريقو. اهو انتهائي اهم موضوع آهي. ڇو ته الله تعالي اسان کي دنيا ۾ پيدا ڪري موڪليو آهي صرف پنهنجي عبادت جي لاء. فرمايائين وما خلقت الجن والانس الا ليعبدون مون جنن کي ۽ انسانن کي ناهي پيدا ڪيو مگر ان جي لاء ته اهي مون الله تعاليٰ جي عبادت ڪن. ته انسان جي زندگي جو مقصد آهي هڪ الله تعاليٰ جي عبادت ۽ عبادت جي اندر نماز جو هڪ عظيم مقام آهي. عظيم عبادت آهي. توهان انهي مان اندازو لڳايو. هڪڙو ماڻهو جيڪڏهن ڏينهن جو 11 وڳي مسلمان ٿئي ته ان کي ظهر جي نماز ادا ڪرڻي آهي، مٿس فرض آهي. رمضان جا روزا سال کان پوء. زڪوات ان صورت ۾ جو صاحب نصاب هجي. حج ان صورت ۾ جو الله جي گهر تائين پهچڻ جي طاقت رکندڙ هجي. ليڪن نماز اها عظيم عبادت آهي. چاهي نوجوان هجي چاهي پوڙهو، چاهي مقيم هجي چاهي مسافر، چاهي تندرست هجي چاهي بيمار، چاهي دولتمند هجي چاهي غريب، چاهي معذور هجي چاهي عورت، انهن سڀني تي نماز فرض آهي. جيستائين دنيا ۾ جيئرو آهي، هوش ۽ حواس قائم آهن، نماز جو هڪ وقت ان کي معاف ڪونهي. اها ايڏي عظيم عبادت آهي. ۽ جڏهن توهان قرآن مجيد کوليندؤ، قرآن ڪريم نماز جي فضيلت سان ڀريو پيو آهي. سورة الانفال قرآن مجيد جي 8 نمبر سورت آهي. الله انهي سورت جي پهرين رڪوع ۾ انهن ماڻهن جو ذڪر فرمايو آهي جيڪي رب پاڻ حقيقي مؤمن قرار ڏنو آهي. الله پاڻ فرمائي ٿو اهي سچا ۽ حقيقي مؤمن آهن. ڪهڙا؟ انما المؤمنون الذين اذا ذڪر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ايمانا وعلي ربهم يتوڪلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون اولئک هم المؤمنون حقا. الله اڪبر فرمائي مؤمن ته صرف اهي ماڻهو آهن جڏهن الله جو ذڪر ڪيو وڃي سندن دليون دهلجي وڃن. جڏهن مٿن قرآن ڪريم جون آيتون تلاوت ڪيون وڃن، آيتون انهن جو ايمان وڌائي ڇڏين. جيڪي الله تي ڪامل توڪل ۽ ڀروسو ڪرڻ وارا هوندا آهن. ۽ چوٿين نمبر تي فرمايائين، جيڪي نماز کي قائم ڪرڻ وارا هوندا آهن، الله جيڪي ڪجهه انهن کي ڏنو آهي، انهي مان خرچ ڪرڻ وارا هوندا آهن. فرمائي، اهي آهن سچا ۽ حقيقي مؤمن. نماز ناهي معنيٰ ايمان ڪونهي. قرآن مجيد کوليو فرمائي اقيموا الصلاة ولا تڪونوا من المشرڪين نماز قائم ڪريو مشرڪن منجهان نه ٿيو. ۽ قرآن ڪريم ۾ الله تعالي ٻي جڳهه تي نماز جي فضيلت بيان ڪندي جيڪا آيت نازل ڪئي آهي، الله اڪبر ڪاش اسان مسلمان ان تي غور ڪريون. صحيح بخاري جي حديث آهي ته پاڻ سڳورا ۽ صحابه مڪي کان هجرت ڪري مديني آيا، 16 17 مهينا بيت المقدس ڏانهن منهن ڪري نماز پڙهندا رهيا پر الله جي نبي جي تمنا هئي ته رب العالمين بيت الله کي قبلو بنائي ۽ تمنا جو اظهار ڪيئن ڪندا هئا؟ گچاڻي وارو توهان غور ڪجو انهي ۾ به عقيدو آهي انهي ۾ به عقيدي جو بيان آهي. فرمايائين، قد نريٰ تقلب وجهک في السماء فلنولينک قبلة ترضاها اي پيغمبر اسان ڏسون ٿا بار بار تون پنهنجو چهرو مٿي آسمان ڏانهن کڻين ٿو، بار بار پنهنجو چهرو آسمان ڏانهن مٿي کڻين ٿو. هاڻي آئون سوال ڪريان ٿو الله جي نبي مٿي ڇو ٿي نهاريو؟ آسمان ڏانهن الله جي نبي ڇو ٿي نهاريو؟ ان جي ڪري جو الله جي ذات عرش تي مستوي آهي. الله تعاليٰ جي ذات جهت علو ۾ آهي. رب مٿي آهي. سبحان ربي الاعليٰ سجدي ۾ ويندا آهيون چوندا آهيون نه پاڪ آهي منهنجو پروردگار جيڪو سڀ کان مٿانهون آهي. ڪڏهن چيوسين ته نعوذ بالله هيٺانهون آهي. سجدي ۾ اقرار ڪريون تون سڀ کان مٿانهون آهين ۽ عقيدو بنايون ته هر جاء تي موجود آهي. ڪيڏو ظلم آهي. الله تعاليٰ جي ذات عرش تي مستوي آهي، هو مٿي آهي. هڪڙي اهم ڳالهه ٻڌائيندو هلان، قرآن حديث ته دلائل سان ڀريا پيا آهن، پر سلف صالحين، صحابه، تابعين، تبع تابعين جو اجماع آهي، الله تعاليٰ عرش تي مستوي آهي، مٿي آهي. آئون چوندو آهيان، جيڪي ماڻهو چون ٿا ته الله هر جاء تي موجود آهي، مون کي هڪ حوالو ڏيکارين ڪنهن صحابي جو، هڪ حوالو ڪنهن تابعي جو، هڪ حوالو ڪنهن تبع تابعي جو، هڪ حوالو ڪنهن محدث جو، جنهن چيو هجي ته الله ذات جي لحاظ کان هر جاء تي موجود آهي، حتيٰ ڪه امام ابو حنيفه رحمة الله عليه. اسان جا حنفي دوست جنهن ڏانهن نسبت ڪندي حنفي سڏائيندا آهن، ان جو عقيدو ڪڏهن پڙهيو اٿئو؟ اهو به چوي ٿو جيڪو ماڻهو چوي ٿو مون کي خبر ڪونهي ته الله ڪٿي آهي فقد ڪفر اهو ڪفر ڪري ٿو. ڇو ته الرحمان علي العرش استوي رحمان عرش تي مستوي آهي. وري سوال ڪرڻ واري چيو، سائين اهو چوي ٿو ته الله عرش تي آهي پر مون کي خبر ڪونهي ته عرش ڪٿي آهي، مٿي آهي يا هيٺ آهي؟ امام صاحب هاڻي الفاظ چينج ڪيا، چي فهو ڪافر. پهريائين صرف فعل بيان ڪيائين فقد ڪفر، هن ڪفر ڪيو، هاڻي امام صاحب چيو اهو ڪافر آهي. ان مان ڇا معلوم ٿيو؟ منهنجو نقطو ياد رکجو، گپچاڻي وارو دين مبهم عقيدو قبول نه ٿو ڪري. مؤمن جو عقيدو ڪليئر ڪٽ هجي، واضح هجي. ڪليئر ڪٽ ۽ واضح عقيدو. مبهم عقيدو اسلام ۾ ناقابل قبول آ. کرو عقيدو هجي. الله جي نبي مٿي ان لاء نهاريو ٿي ته وحي نازل ٿئي، الله تعاليٰ جي ذات مٿي آهي. ۽ پوء وحي نازل ٿي. 16 17 مهينن کان پوء الله جي پياري پيغمبر بيت الله ڏانهن منهن ڪري نماز پڙهي ۽ صحابه کي پڙهائي. هاڻي صحابه جي ذهن ۾ هڪڙو سوال پيدا ٿيو ته اسان جا اهي دوست ۽ ڀائر جيڪي بيت المقدس ڏانهن منهن ڪري نماز پڙهندا رهيا ۽ گذاري ويا، انهن جو ڇا ٿيندو؟ ڇا انهن جون نمازون ضايع ٿي ويون؟ صحابه سوال ڪيو نماز جي باري ۾، رب العالمين آيت نازل ڪئي غور ڪجو ڇا جي باري ۾؟ فرمايائين وما ڪان الله ليضيع ايمانڪم مسلمانو الله توهان جي ايمان کي ضايع ڪرڻ وارو ڪونهي. صحابه سوال ڪيو نماز جي باري ۾ الله جواب ڏنو ايمان جي باري ۾. اهو دليل آ ته نماز ايمان آ. اهو دليل آ. ٻيو عقيدي جو نقطو ياد رکو ته ايمان ۾ عمل شامل آهي. اهي ماڻهو گمراهه آهن جيڪي چون ٿا ته عمل ايمان ۾ شامل ڪونهن. آئون پڇان ٿو نماز عمل آهي يا ڪونهي؟ بابا نماز عمل آهي يا نه؟ عمل آ. زبان سان الله جو ذڪر به ڪريو ٿا، قرآن پڙهو ٿا، دل ۾ الله جي خشيت ۽ خوف آهي، عضون سان عمل ڪريو ٿا، جهڪو ٿا، سجدو ڪريو ٿا. نماز عمل آهي، اهو دليل آهي ته عمل ايمان ۾ شامل آهن. الله تعاليٰ فرمايو، الله توهان جي ايمان کي ضايع ڪرڻ وارو ڪونهي. اندازو لڳايو نماز جي اهميت ڇا آهي؟ ۽ ٻي ڳالهه ٻڌائيندو هلان، اڄ اسان دنيا پرست، اسان حق باطل جي تميز ختم ڪري ڇڏي، حلال حرام جي تميز ختم ڪري ڇڏي. الله اڪبر ڪيترا اسان جا مسلمان ڀائر آهن جيڪي وياج کائين ٿا، کارائين ٿا، ڪيترا آهن جيڪي رشوت خور آهن، ڪيترا آهن جيڪي غريبن مسڪينن جي ملڪيتن تي قبضو ڪن ٿا. ڪيترا آهن جن ساز باز ڪري زمين جا نقشا بدلائي ڇڏيا، يتيمن جي ملڪيتن تي قبضو ڪري ويا. کاڌي ۾ ملاوٽ ڪن ٿا، کير ۾ ملاوٽ ڪن ٿا، مسلمان ڀاء کي دوکو ڏين ٿا. ان دنيا جي لاء جنهن جي حيثيت ڇا آهي توهان کي ٻڌائيندو هلان. جنهن جي حيثيت ڇا آهي رب العالمين جي نزديڪ. حديث صحيح مسلم جي، پاڻ سڳورا فرمائن ٿا، رڪعت الفجر خير من الدنيا وما فيها. الله اڪبر پاڻ فرمائن ٿا، فجر نماز جون ٻه رڪعتون، سي به سنتون فرض نه. فجر نماز جون ٻه سنتون، دنيا ۽ دنيا جي اندر جيڪي ڪجهه آهي ان کان ٻه رڪعتون ڀليون ۽ افضل آهن. معنيٰ تنهنجي دنيا جنهن جي پويان تون انڌو ٿي لڳو آهين، اها ٻن رڪعتن جو مقابلو نه ٿي ڪري سگهي. ياد رکو عبادت اڻملهه آهي. عبادت جي ڪا قيمت ڪونهي. دنيا ان جي مقابلي ۾ حقير شيء آهي. پاڻ سڳورا فرمائن ٿا، الله اڪبر! ڇا نمازي جي اهميت آهي، فضيلت آهي، خصوصاً اهو نمازي جيڪو دنيا کي ڏيکارڻ لاء ته نماز نه پڙهي، الله کي راضي ڪرڻ لاء نماز پڙهي. ڪير به ڏسڻ وارو نه هجي، رب جي خوف جي ڪري نماز جي ادائگي ڪري ٿو، درجو ڇا آهي، فضيلت ڇا آهي، عظمت ڇا آهي. حديث مسند احمد جي ابو دائود ٻين ڪتابن جي اندر پاڻ سڳورا فرمائن ٿا، هڪڙو ٻڪراڙ آهي، ٻڪريون چاريندي چاريندي هو جبل جي چوٽي تي پهتو. هاڻي جبل جي چوٽي تي پهتو آهي ته گهڻو ڪري ٽائيم هوندو ظهر نماز جو يا عصر نماز جو، صحيح سڌي ڳالهه آهي. ٻڪريون ٻڪراڙ ڏينهن جو چاريندا آهن. هي ٻڪريون چاريندي جبل جي چوٽي تي پهتو آهي. هاڻي هتي ڪو به ان کي ڏسڻ وارو ڪونهي. نماز جو ٽائيم ٿي چڪو. حديث لفظ يؤذن ويقيم الصلاة هي ڇا ٿو ڪري؟ اذان ڏي ٿو ۽ نماز قائم ڪري ٿو. گلچاڻي وارو انهي ۾ به نقطو ڏسو، فقهي نقطو موجود آهي. توهان ڪي دور دراز مقام تي آهيو، پري آهيو شهر کان، جتي اذان ڪير ڏيڻ وارو ڪونهي، نماز جو ٽائيم ٿي چڪو آهي، اذان به ڏيڻي آهي، اقامت به چوڻي آهي. اذان به ڏيندو، اقامت به چوندو. هي حديث به دليل آهي. هي ٻڪرار اذان به ڏي ٿو ۽ ان کان پوء نماز قائم ڪري ٿو. الله اڪبر! آئون چوندو آهيان انهي ماڻهو جي عظمت ته ڏسو. ٻڪراڙ گهڻو ڪري ويچارا غريب هوندا آهن ۽ اڻ پڙهيا هوندا آهن. اهو درجو ڪنهن وزير اعظم کي ملي ٿو؟ هڪڙي غريب ٻڪراڙ کي. الله تعاليٰ ملائڪن کي سڏي ٿو، فرمائي ٿو، انظروا الي عبدي هذا يؤذن ويقيم الصلاة يخاف مني قد غفرت لعبدي وادخلته الجنة. اي ملائڪو! هن منهنجي ٻانهي ڏانهن نهاريو. هي اذان ڏئي ٿو، نماز پڙهي ٿو. ڇو ته هن جي دل ۾ منهنجو ڊپ آهي، مون کان ڊڄي ٿو. توهان گواهه رهو، مون هن جا گناهه معاف ڪري ڇڏيا، هن کي جنت ۾ داخلا ڏئي ڇڏي. ڇا جي ڪري؟ الله جي خوف جي ڪري نماز پڙهي ٿو. اڪيلو آهي نماز پڙهي ٿو، ڪو ڏسڻ وارو ڪونهي. ماڻهو گهڻو ڪري تڏهن نماز پڙهندا آهن، اهڙا به آهن جيڪي دنيا کي ڏيکارڻ جي لاء يراؤن الناس ولا يذڪرون الله الا قليلا منافق جي الله نشاني ٻڌائي، ماڻهن کي ڏيکارين ٿا، الله کي صرف ٿورڙو ياد ڪن ٿا. ماڻهو ڏسن اسان کي. تنهن جي ڪري منافق گهڻو ڪري فجر ۽ عشاء جي نماز تي ڪونه هوندو آهي. فجر ۽ عشاء کان غائب هوندو آهي. فجر تي بازاريون بند آهن، ڪو ڏسڻ وارو ڪونهي. هاڻي ڪنهن کي ڏيکاري؟ هو ته ڏيکارڻ چاهي ٿو نه. بازاريون بند، دڪان بند، ڪو ڏسڻ وارو ڪونهي. منافق نماز تي ڪونه ايندو. سيدنا عبدالله بن عمر چوي ٿو، اسين جڏهن ڪنهن ماڻهوء کي فجر يا عشاء ۾ نه ڏسندا هئاسون، ان جي باري ۾ بدگمان ٿي ويندا هئاسون ته ڪٿي منافق ته ڪونه ٿي ويو آهي. الله اڪبر! اڄ اسان انهي نماز کي ترڪ ڪريو ويٺا آهيون. هي سياري جون وڏيون راتيون جنهن جي فضيلت اها آهي جو ٻه رڪعتون سنت سان پوري دنيا مقابلو نٿي ڪري سگهي. ويهي سوچيو ۽ ان کان پوء نماز اهو عظيم عمل آهي جنهن جو ڇڏڻ ڪفر آهي. وڏا وڏا علماء انهن جي فتويٰ آهي. الله ڪن دور جي شيخ ابن عثمين رحمة الله عليه. شيخ بديع الدين شعراستي رحمة الله عليه، ڪجهه علماء چيو آهي ڪفر ڪونهي، وڏو گناهه آهي، ليڪن دلائل جي لحاظ کان اهي علماء وڌيڪ مضبوط آهن، جن جي فتويٰ آهي ته جيڪڏهن ڪو ماڻهو نماز کي ڇڏي ڏئي ٿو اهو ڪافر ٿيو وڃي. اسلام سان تعلق ئي ناهي، ڇو ته الله جي نبي جو فرمان آهي، بين العبد و بين الڪفر ترڪ الصلوة، ٻانهي جي وچ ۾ ۽ ڪفر جي وچ ۾ فرق جيڪڏهن آهي ته نماز ڇڏڻ آهي، نماز ڇڏي ڏنائين ڪفر ۾ داخل ٿي ويو. آئون توهان کي هڪڙو مثال ڏئي سمجهايان، جيڪڏهن منجهند جو ٽائيم آهي، ٻن پهرن جو ٽائيم آهي، نماز ظهر جو ٽائيم آهي، مسلمان ڪنهن جاء تي ويٺل آهن، بازار ۾ ويٺل آهن، دڪان تي ويٺل آهن، مسلمان به موجود آهن، ڪجهه واڻيا به موجود آهن، هندو به موجود آهن. خدارا مون کي جواب ڏجو، اذان اچڻ کان پوء ڀلا هندو واڻيو مسجد جي طرف هلندو؟ مسجد ڏانهن ويندو؟ ڪڏهن به ڪونه ويندو، ڇو ته ان جو تعلق ئي ڪونهي. نماز سان جو واسطو ئي ڪونهي. هاڻي جيڪڏهن اذان ٻڌڻ کان پوء به ڪو مسلمان نماز جي طرف نٿو وڃي، مسجد ڏانهن نٿو وڃي، مون کي ٻڌايو ان مسلمان ۽ هڪڙي غير مسلم ۾ ڪهڙو فرق آهي؟ رسول الله صلعم فرمايو، صحيح بخاري جي حديث آهي، من ترڪ صلاة العصر فقد حبط عمله، جنهن وچين نماز ڇڏي ڏني ان جا عمل برباد ٿي ويا. صحيح بخاري جي حديث، هڪ وچين نماز وئي فيصلو ڪريو، هر ماڻهو پنهنجي دل تي هٿ رکي فيصلو ڪري، اسان زندگي ۾ گهڻيون نمازون ڇڏيون آهن، گهڻيون نمازون اسان ترڪ ڪيون آهن، هڪ وچين نماز ڇڏڻ سان الله جو پيارو پيغمبر فرمائي ٿو، ان ماڻهو جا عمل تباهه ۽ برباد ٿيو وڃن. حتيٰ ڪه توهان قرآن پڙهو. ڏسو نه قرآن الله جو ڪتاب آهي. جيڪو نماز کي ترڪ ڪري ٿو ان جو انجام ڇا ٿيندو؟ اها به رب العالمين جي مهرباني آهي ٻڌائيندو هلان الله اسان کي اڳ ۾ ٻڌائي ڇڏيو آهي. متان ٻانهو انڌيري ۾ نه رهي، ٻانهو اونداهه ۾ نه رهي. الله اسان کي اڳ ۾ ئي ٻڌائي ڇڏيو آهي ته بي نمازي جو حال ڇا ٿيندو. فرمايائين، جڏهن جنتي جنت ۾ پهچي ويندا، جهنمي جهنم ۾ پهچي ويندا، هاڻي جهنمي سوال ڪندا، جنتي سوال ڪندا جهنمين کان. ڏسو هي الله جي قدرت آهي، حالانڪه جنت به دور هوندي، جهنم به دور هوندي، ليڪن الله جي طرفان اهڙو اهتمام ٿيندو جو جنتي سوال ڪندا. جهنمين کان پڇندا، ما سلڪڪم في سقر، اي جهنميو توهان کي ڪهڙي شيء جهنم ۾ داخل ڪيو؟ ڏند ڪٿائون ڪونهن، الله جو ڪتاب آهي قرآن مجيد، سورة مدثر، 74 نمبر قرآن جي سورت. جهنمي چار سبب ٻڌائيندا، هر ماڻهو مسلمان غور ڪري، الله رحم فرمائي ڪٿي اها نشاني ان ۾ ته ڪونهي؟ اها علامت ان جي اندر ته ڪونهي. پهرين نشاني، پهريون ڪم، قالوا لم نڪ من المصلين، اسين نمازي نه هئاسون. جهنمي پهريون سبب ٻڌائيندا. پهريون سبب، اسان نمازي نه هئاسون. ويهي سوچيو، اڄ ڪيترا مسلمان آهن جن جو جماعت سان، نماز سان، مسجد سان واسطو ئي ڪونهي. بعض اوقات شاعرن جي شاعري انهن کي گمراهه ڪري ڇڏيو. والشعراء يتبعهم الغاوون الله تعاليٰ فرمايو شاعرن جي پيروي گمراهه ڪندا آهن. هر وادي ۾ ٺوڪرون کائن ٿا، شاعر دليل ڪونهي. توهان کي شاعرن ڇا ٻڌايو؟ روزا نمازون ئي پڻ چڱو ڪم. اهو ڪيو اهو ڪو ٻيو فهم جنهن سان پسجي پرين کي. هاڻي ان ۾ ڪهڙو اشارو آهي ته روزا نمازون مڙئي چڱو ڪم آهي، مڙئي. معنيٰ نماز جي تحقير ڪئي وئي آهي، تنقيص ڪئي وئي آهي. انتهائي چالاڪي سان توهان جي ذهن ۾ اها ڳالهه ويهاري وئي آهي ته نماز ڪا معمولي شيء آهي. پر رب العالمين ڇا فرمايو؟ قد افلح من تزڪا وذڪر اسم ربه فصلي تحقيق اهو ماڻهو جيڪو سو ڪامياب ٿي ويو جنهن پنهنجو پاڻ کي پاڪ ڪيو، پنهنجي رب جو نالو وٺندو رهيو، نماز پڙهندو رهيو، اهو ڪامياب ٿي ويو. قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون تحقيق مؤمن ڪامياب ٿي ويا جيڪي سڪون سان خشوع ۽ خضوع سان نماز پڙهن ٿا. الله فرمائي ٿو ڪامياب ٿي ويا، جنت ۾ پهچي ويا. شاعر چون ٿا اهي مڙئي چڱا ڪم آهن. الله اڪبر الله جو آخري ۽ پيارو پيغمبر محمد رسول الله صلعم ڏسو نماز جي اهميت اهتمام آخري دور آهي تقريبن 15 ڏينهن سخت بيمار رهيا مسجد ۾ پهچي نه پيا سگهن. الله اڪبر پنهنجي حجري مبارڪ ۾ ويٺل آهن هڪڙي دفعي ڏسن ٿا پردو هٽائي ڏسن ٿا ته صحابه با جماعت نماز پڙهي رهيا آهن. صحابه ڪرام چوندا الله جي نبي جو چهرو مبارڪ روشن ٿي ويو خوشي وچان. ته صحابه ڪرام نماز پڙهي رهيا آهن ايتري الله جي نبي کي خوشي ٿي ۽ هڪڙو ٽائيم اهڙو آيو الله اڪبر پاڻ سڳورا هلي نه پيا سگهن بس صحابي ٽيڪ ڏئي وٺي اچن ٿا مسجد ۾ ۽ پيارو پيغمبر ڪهڙي حال ۾ هلي ٿو وئي اسان پنهنجو پاڻ تي غور ڪريون اسان جي طبيعت ڪيتري قدر چڱي ڀلي آهي ڏٽا مٽا پوء مسجد ۾ ڪونه ٿا پهچون الله جو پيارو پيغمبر ڪهڙي حال ۾ هلي آيو. صحابه چون ٿا، پاڻ سڳورن کي ٻن صحابين ٽيڪ ڏني آهي، سندن پير مبارڪ جيڪي آهن زمين تي لڳندا اچن، ايتري طاقت ناهي جو پيرن تي بيهي سگهن، ايتري طاقت ناهي، تان جو پيرن جي لڳڻ جي ڪري زمين تي ليڪو نڪرندو اچي، لڪير نڪرندي اچي. الله اڪبر ليڪن اهڙي حال ۾ الله جو پيارو پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم مسجد ۾ آيا نماز ادا ڪرڻ جي لاء. اهڙي حال ۾ صحابه چون ٿا آخري جيڪي وصيتون ڪيائون ان ۾ هڪڙي وصيت هئي الصلوة الصلوة وما ملڪت ايمانڪم اي مسلمانو دنيا مان وڃان پيو ٻه نصيحتون ڪريان ٿو هڪڙي جو تعلق حقوق الله سان ٻي جو تعلق حقوق العباد سان پهرين ڳالهه نماز جي پابندي ڪجو نماز کي قائم رکجو ۽ ٻي وصيت جيڪي غلام آهن توهان جي زير دست انهن سان سهڻو سلوڪ ڪجو الله جي نبي آخري دور ۾ وصيت ڪئي آهي. نماز جي وصيت ڪندا وڃن. سيدنا عمر بن خطاب رضي الله عنه پاڻ امير المومنين آهن. موطا امام مالڪ ڪيترا حديثن جا ڪتاب. پاڻ آيا آهن فجر نماز پڙهائڻ جي لاء الله جون مٿن لکين رحمتون هجن. الله اڪبر صحابه صفون ٻڌي بيٺا آهن ان دور جي اندر صحابه ڪرام چون ٿا سيدنا عمر بن خطاب سيدنا عثمان بن عفان رضي الله عنهما جي دور خلافت ۾ ڇا ٿيندو هو ته جڏهن جماعت کڙي ٿيندي هئي ته ماڻهو نڪرندا هئا جيڪي صفن کي سڌو ڪندا هئا نمازين کي ملائي بيهاريندا هئا. ايتري قدر اهتمام خاص ماڻهو رکيل هئا، جيڪي صفون سڌيون ڪندا هئا، نمازين کي پاڻ ۾ ملائي بيهاريندا هئا. الله اڪبر! ۽ جڏهن پويان کان آواز ايندو، قد استوت يا امير المومنين، اي امير المومنين صفون سڌيون ٿي چڪيون، ثم ڪبر، ان کان پوء پاڻ الله اڪبر چوندا هئا. پاڻ مصلي تي بيٺا آهن، تيستائين بدبخت فيروز ايراني، مجوسي باهه جو پوڄاري، ان سيدنا عمر بن خطاب رضي الله عنه تي قاتلانه حملو ڪيو. اهو خنجر جيڪو ڪيترا ڏينهن زهر ۾ رکيو هو، ان سان وار ڪيائين. سيدنا عمر بن خطاب رضي الله عنه ڪري پيو. آئون چوندو آهيان جيڪڏهن هيڊ آف اسٽيٽ، ملڪ جي حڪمران تي قاتلانه حملو ٿئي، ايمرجنسي آهي، هنگامي حالتون، ملڪ جي اندر هنگامي حالتون نافذ ٿي وينديون آهن، جيڪڏهن هيڊ آف اسٽيٽ تي قاتلانه حملو ٿئي، سيدنا عمر بن خطاب رضي الله عنه تي قاتلانه حملو ٿيو آهي، پاڻ ڪري پيا آهن، پر قربان وڃي ماڻهو مسلمانن جي نماز سان محبت، سيدنا عبدالرحمان بن عوف رضي الله عنه اڳتي وڌيو، صحابه کي مختصر نماز فجر پڙهائي ٿو، ان ٽائيم تي به صحابه فجر جي نماز پوئتي ڪونه ڪئي، ان وقت به سيدنا عمر بن خطاب کي ٻاهر آندو ويو، لڳاتار رت وهي پيو، بيهوشي جي ڪيفيت طاري ٿئي پئي. هڪڙي ماڻهو آواز ڏنو، الصلوة الصلوة يا امير المومنين، اي امير المومنين نماز، نماز. الله اڪبر، سيدنا عمر بن خطاب اهڙي حال ۾ اکيون کولي ڇڏيون. پڇو مون کان، آئون ڊاڪٽر آهيان. بليڊنگ ٿئي توهان جي بي پي ڊائون، ٿوري دير ۾ بيهوشي جي ڪيفيت طاري ٿي ويندي، ٿوري دير ۾. چڱا خاصا طاقتور مڙس ٿوري دير ۾ موڪلائي ويندا آهن. جيڪڏهن رت وهڻ شروع ٿئي بي پي ته رهندو ئي ڪونه نه. سيدنا عمر بن خطاب اکيون کولي ڇڏيون ۽ تاريخي الفاظ ياد ڪندا هلو، گپچاري وارو لا حظ في الاسلام لمن ترڪ الصلوة جنهن ماڻهو نماز ڇڏي ڏني ان جو نماز اسلام ۾ ڪو حصو ڪونهي، اسلام سان ڪو واسطو ئي ڪونهي. ڪو ان جو نه اسلام ۾ حصو ناهي، ڪو واسطو ناهي. جنهن نماز ترڪ ڪري ڇڏي، جنهن نماز ڇڏي ڏني، اهڙي حال جي اندر به ۽ اسان نماز کي ترڪ ڪريو ويٺا آهيون ۽ ان کان پوء جيڪڏهن ڪي اسان جا ڀائر پڙهن ٿا ته الله جا ٻانها وري معنيٰ تحقيق ڪونه ٿا ڪن. منهنجي اڄوڪي تقرير جو هڪڙو موضوع اهو به آهي. متان توهين سمجهو ڊاڪٽر عبدالحفيظ اسان تي هٽ پيو ڪري، طنز پيو ڪري، نه. الله بهتر ڄاڻي ٿو. آئون چاهيان ٿو ته دلائل قرآن حديث روشني ۾ توهان جي سامهون رکان. قيامت ڏينهن ائين نه چئو ته منهنجا رب مون کي خبر ڪونه هئي. حق بيان ڪرڻو آهي. جيڪڏهن ڪو دوست ناراض ٿي ويو الله جو قسم ڪا پرواهه ڪونهي. رب جي رضامندي مطلوب آ. گار اسين ڪونه ٿا ڏيون، گهٽ وڌ اسين ڪونه ٿا ڳالهايون، چرچا اسين ڪونه ٿا هڻون، ليڪن حق بيان ڪبو. حق کولي بيان ڪبو، ڇو ته حق بيان ڪرڻ توهان جي خير خواهي آ. انبياء ڪرام امت جي سامهون حق بيان ڪيو، امتون ناراض ٿيون، انبياء ڪرام کي شهيد ڪيو ويو، ڏيهه نيڪالي ڏني وئي، ليڪن حق بيان ڪرڻ کان اهي مڙيا ڪونه. اهو ڪونه سوچبو ته گهڻا راضي ٿين ٿا گهڻا ناراض. ڪڏهن به جيڪي انبياء ڪرام يا حقاني علماء جي اها سوچ رهي ڪونهي. صرف هڪڙي سوچ هوندي آهي رب راضي ٿي وڃي، الله راضي ٿي وڃي، توهان تائين حق پهچي وڃي. مقصد توهان تي طنز ڪرڻ ڪونهي، توهان کي خبردار ڪرڻ آهي ته نماز جهڙي عظيم عبادت ياد رکو پياري پيغمبر جي سنت مطابق هجي ان جي قبول شيء اها ڪونه پوندي. الله جي نبي فرمايو، فمن رغب عن سنتي فليس مني، جنهن ماڻهو منهنجي سنت کان منهن موڙيو، اعراض ڪيو، مون منجهان ڪونهي. هڪڙو صحابي اچي ٿو، ٽي دفعا نماز پڙهي ٿو، ٽي دفعا پاڻ سڳورا فرمائن ٿا، ارجع فصل فانک لم تصل، موٽي وڃ نماز پڙهه، تو نماز ڪونهي پڙهي. حالانڪ هو سجدو ڪري پيو، رڪوع ڪري پيو، قيام ڪري پيو، الله جي نبي ان کي ٽي دفعا چيو، تو نماز ڪونه پڙهي آهي. اها خير خواهي آهي. خاموش رهڻ، مسلمان ڀاء غلطي ڪري پيو ۽ توهان خاموش آهيو، توهان سڄڻ ڪونه آهيو، دشمن آهيو. سيدنا حذيفه بن يمان رضي الله عنه، ابن حبان جي صحيح سند سان روايت آهي، مسجد ۾ ويٺو آهي، تيستائين هڪڙو همراهه آيو، آيو ۽ تڪڙي نماز پڙهيائين. جي الله تعالي رحم فرمائي اسان جا ڪافي مسلمان ڀائر ٺونگن واري تڪڙي نماز پڙهندا آهن. هن تڪڙي نماز پڙهي ۽ ان کان پوء جڏهن موٽڻ لڳو، واپس وڃڻ لڳو، سيدنا حذيفه بن يمان ائين ڪونه سوچيو، بابا هن جي مرضي، اپنا عقيده مت ڇوڙو دوسري ڪا مت ڇيڙو، اهو نعرو هنيو ويو آهي نه باطل نعرو، اپنا عقيده مت ڇوڙو دوسري ڪا مت ڇيڙو، اهو باطل نظريو آهي، هر پيغمبر عقيدو ڇيڙيو آهي، هر نبي عقيدو ڇيڙيو آهي، حق پهچائڻو آهي. حذيفه بن يمان جڏهن ڏٺو هي تڪڙي نماز پڙهي وڃي پيو، ڇڏي ڏي ها نه، ان کي سڏيائين. چي منذ ڪم تصلي هذه الصلوة، مون کي ٻڌاء الله جا ٻانها اها نماز جيڪا هاڻي تو پڙهي آهي ڪيتري وقت کان پڙهين پيو؟ چي منذ اربعين سنة، حذيفه 40 سالن کان نماز اها پڙهندو اچان. هاڻي جواب ٻڌو، حذيفه بن يمان رضي الله عنه ڇا چيو؟ ڀلا ائين چيائين تنهنجي نماز اڻپوري آهي، اڌوري آهي، مڪمل ڪونهي، نه، چي ما صليت، تو 40 سال نماز ڪونه پڙهي آهي. لڳايو فتويٰ صحابي تي، لڳايو فتويٰ صحابي تي، ما صليت، تو 40 سال نماز ڪونه پڙهي آهي. اڳتي اڃا به سخت لفظ آهن، لو مت وانت تصلي هذه الصلوة. لمت علي غير فطرت محمد صلي الله عليه وسلم، جيڪڏهن اها نماز پڙهندي مري وڃين ها، تنهنجو موت محمد صلي الله عليه وسلم جي ملت تي، طريقي تي ڪونه ٿيندو. تنهنجو موت پياري پيغمبر جي طريقي تي، ملت تي ڪونه ٿئي ها، جيڪڏهن اها نماز پڙهندي مري وڃين ها. اها ٺونگن واري نماز. اڄ اسان ڪيتريون شيون نماز ۾ معنيٰ ته ڪريون ٿا، جيڪي آئون ٻڌائيندو هلان، سنت منجهان ڇا ڪي صحابي کان به ثابت ڪونهي. آئون اچان ٿو ان ڳالهه تي. اچو سڀ کان پهرين ڳالهه اسان جا ڀائر جڏهن نماز شروع ڪندا آهن زبان سان نيت ڪندا آهن. چار رڪعت ظهر نماز پٺي لڳي امام جي مهاڙ منهنجي بيت الله ڏانهن، بلڪه جنازي نماز ۾ ته مولوي اهي معنيٰ لفظ سيکاريندا آهن نيت جا. ساڻ چار تڪبيرن جي. مولوي حضرات جيترو ٽائيم جنازي نماز ۾ نيت تي وٺندا آهن ايترو ٽائيم نماز پڙهڻ ۾ ڪونه وٺندا آهن. منهنجو چئلينج آهي جڏهن به ڪو دوست انهن مان نماز پڙهائي توهان رڳو پنهنجي گهڙي جي سيڪنڊ ڪانٽي تي نظر رکجو، منٽ وارو نه، 40 سيڪنڊ مس ٿيندا ٻنهي طرفن سلام وارائي نماز جنازه ختم. مون کي ٻڌايو هو سامهون جيڪو پيو آهي تو ڪهڙي دعا گهري؟ تو ان جي لاء ڪهڙي دعا گهري؟ 40 سيڪنڊ ۾ نماز چٽ. اسان جا اهل حديث علماء الله اڪبر ڏهه ڏهه منٽ جنازي نماز هلندي آهي، ڏهه ڏهه منٽ، پنج پنج دعائون. الله جي رسول جون سيکاريل، ڪٿي سنت مطابق نماز جنازه ۽ ڪٿي سنت جي خلاف 40 سيڪنڊن ۾ نماز ختم. الله جا ٻانهو انڌير نگري آيا ڪونهي، انڌير نگري لڳي پئي آ. ۽ گهڻا ته اهڙا به آهن الله رحم فرمائي جن کي دعا ياد به ڪونهي. آئون سچو واقعو ٿو ٻڌايان، بدين جي ڀرسان ڳوٺ آهي الله داد چانڊيو، اسان جو انتهائي پيارو دوست هو، گذاري چڪو آهي، الله ان جي مغفرت فرمائي، جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي. مون کي چيائين ڊاڪٽر صاحب اسان جي ڳوٺ ۾ ڪجهه معنيٰ ته بريلوي دوست آهن، انهن جو هڪڙو ڪو ٻارڙو گذاري ويو، مولوي صاحب کي وٺي آيا جنازي نماز پڙهائڻ جي لاء. هن جنازي نماز اها ئي پڙهائي جيڪا 30 سيڪنڊ ۽ 35 سيڪنڊ واري، ٻنهي طرفن سلام ورائي ڇڏي. مون کي لڳو ته هن کي ياد ڪجهه به ڪونهي. هن کي ياد ڪجهه به ڪونهي، پر هاڻ ڳالهه آئوٽ ڪيئن ڪرايان؟ ڳالهه ظاهر ڪيئن ٿئي؟ يا هلي ويس مولوي صاحب، هي جيڪا دعا هاڻي جنازي نماز ۾ توهان پڙهي آهي، اهو ٿورو دهرائجو ته منهنجي دعا به ياد ٿي وڃي، متان مون کان ڪا ويسر ڪڏهن ٿي وڃي. آئون به ياد ڪري وٺان. مولوي صاحب دعا پڙهجو ٻڌائجو مون کي دهرائجو. چي مولوي کڻي ڪنڌ پنهنجو هيٺ ڪيو، چي ادا دعا ته مون کي ياد ئي ڪونهي. چي ڀئي تون ڇا پئي ڪيو؟ چي مڙئي هٿ ٻڌيو بيٺو هوس. الله اڪبر ظلم ڪونهي؟ ڪيترو ظلم توهان ميت سان ڪريو پيا. اهل حديث جهري نماز پڙهن ٿا سڄي دنيا ٻڌي. هاڻي ديوبندي حضرات جو وڏو عالم جنهن کي شيخ الاسلام چوندا آهن مفتي تقي عثماني صاحب پنهنجي ڀاء جي نماز جنازه پڙهائي ان ۾ الحمد شريف پڙهي پيو اڄ تائين يو ٽيوب تي اها شيء موجود آهي. اسان سان مناظرا ڪيا ويندا هئا ان ڳالهه تي ته بابا جنازي نماز ۾ سوره فاتحه ڪونهي پڙهڻي ڇو ته توهان قرآن جي نيت سان نٿا پڙهي سگهو، ها البته دعا جي نيت سان ڀلي وڃي پڙهو. ظلم ڪونهي، الله جي رسول صلي الله عليه وسلم سنت آهي. قرآن ته قرآن آهي نه. ڀئي سوره فاتحه توهان کڻي دعا جي نيت سان پڙهو پر آهي ته قرآن نه، يا قرآن ڪونهي. سائين جنازي نماز نماز ڪونهي محض دعا آهي. تو اسان جي دوست مولانا محمد خان ملڪاڻي، محمد خان توئيجي صاحب ڏاڍو ڀلو نقطو ٻڌايو تي پوء آئنده جڏهن ڪو گذاري وڃي ته مسجد مان اعلان ڪهڙو ٿيڻ گهرجي ته فلاڻي جي جنازي نماز ڏهين بجي ٿيندي ايئن توهان کي هاڻي چوڻ نه گهرجي فلاڻي جي نماز جنازه ڏهين بجي ادا ڪئي ويندي اهي لفظ هاڻي توهان کي نه چوڻ گهرجن ڇو ته جنازي نماز توهان چوندا آهي ئي ڪونه نماز. هاڻي توهان اعلان ڪندو ته فلاڻي لاء دعا ڏهين بجي گهري ويندي. هوڏانهن چئو ٿا ته نماز ڪونهي ۽ لائوڊ تي اعلان ڪريو ٿا ته نماز جنازه. يار ظلم جي حد آهي يا نه؟ هوڏانهن چئو ٿا نماز جنازه نماز ڪونهي، هوڏانهن اعلان ڪريو پيا ته ڏهين بجي نماز جنازه پڙهي ويندي. الله حق ڪيئن ٿو چورائي ڏسو منهنجو رب ڪيئن ٿو حق چورائي. نماز جنازه به نماز آهي، ڪنهن چيو نماز ڪونهي؟ الله اڪبر انهي جي لاء سائين پنج پنج منٽ نيت پئي هلي ۽ نماز 30 سيڪنڊ. ياد رکي ڇڏيو نيت چئبو آهي دل جي ارادي کي. زبان مان جيڪي ڪجهه نڪري اهو قول آهي، بيان آهي، ڪلام آهي، نيت ڪونهي. نيت دل جي ارادي کي چئبو آهي. اڄ توهين هتي جلسي ۾ هلي آيا آهيو، توهان جي نيت ڇا هئي؟ اسان کي گپچاڻي واري ان ڳوٺ ۾ وڃڻو آهي، پروگرام ٻڌڻو آهي، اهو ئي ڪافي آهي نيت جي لاء. يا توهان مان هر هڪ گهر کان ٻاهر نڪري اعلان ڪيو ته آئون وڃان پيو جلسي ۾، گپچاڻي وڃان پيو جلسي ۾، هر ڪنهن اعلان ڪيو ڇا؟ ڪونه ڪيو نه. توهان گهران نڪتا آهيو قرآن حديث ٻڌڻ جي لاء، اها نيت ڪافي آهي، دل جو ارادو. توهان کي ٻڌايان بعض اوقات زبان منجهان ڪفر جا ڪلمات نڪري ويندا آهن پر نيت نه هوندي آهي، الله پڪڙ ڪونه ڪندو آهي. دليل حديث آ مسلم شريف جي، پاڻ سڳورا فرمائن ٿا هڪڙو ماڻهو رڻ ۾ سفر ڪري پيو، اٺ تي سوار آهي، انهي اٺ تي پاڻي به آهي ۽ ان اٺ تي کاڌو به آهي، کاڌو به آهي پاڻي به آهي. تان خبر آهي رڻ اوهان مان گهڻن ڪونه ڏٺو هوندو، ٿي سگهي ٿو هن سائيڊ تي آهي منهنجي خيال ۾ کپري واري سائيڊ تي، اسان جا بدين کان ڏکڻ پورو رڻ آف ڪڇ آهي. ڪلو ميٽرن جي اندر اهو معنيٰ سوين ڪلو ميٽرن جي اندر اهو رڻ آهي ۽ ڪيترا ماڻهو مري چڪا آهن جيڪي رستو ٿڙي ويا، بک جي ڪري مري ويا، اڃ جي ڪري ماڻهن پڃرا ڏٺا لاش جا. هي اٺ تي سوار آهي ۽ وڃي پيو رڻ منجهان، ٿڪجي پيو، پاڻ سڳورا فرمائن ٿا، اٺ تان لٿو، آرام جي لاء زمين تي ليٽي پيو، الله جي قدرت اک لڳي وئي، ننڊ اچي وئي. جڏهن اک کلي ڏسي ته اٺ غائب. پريشان ٿي ويو. هاڻي رڻ ۾ توهين هجو، اٺ غائب ٿي وڃي، جنهن تي توهان جو کاڌو به آهي، پاڻي به آهي، معنيٰ سنئون سڌو موت. هاڻي بچڻ جي ته ڪا واهه ڪونهي. هي تلاش ڪري ٿو، ٿڪجي پيو، وري ليٽي پيو. الله جي قدرت جڏهن ٻئي دفعي اک کلي ڏسي ته اٺ موجود آهي ۽ پاڻي کاڌو به اٿس موجود آهي. اخطا من شدت الفرح، خوشي وچان غلطي ڪري ويٺو. ڏسو نه زندگي جو پيغام ملي وڃي معنيٰ خوشي ٿيندي يا ڪونه ٿيندي؟ توهان کي رپورٽ اچي الله جي پناهه هڪڙي ليبارٽري چوي توهان کي ڪينسر آهي، انسان ويچارو في الحال ته جسم مان طاقت ئي نڪري ويندي. صحيح سڌي ڳالهه آهي پر وري ٻي رپورٽ اچي توهان کي ڪونهي، خوشي ٿيندي يا ڪونه ٿيندي؟ هن ڏٺو ته پاڻي موجود آهي، کاڌو موجود آهي، سو غلطي ڪري ويٺو خوشي وچان، ڪهڙي غلطي؟ چئي ٿو اللهم انت عبدي وانا ربک، اي الله تون منهنجو ٻانهو آهين، آئون تنهنجو رب آهيان. تون منهنجو ٻانهو آهين، آئون تنهنجو رب آهيان. جيڪڏهن ارادي سان چوي ته ڪافر آهي. ارادي سان ڪو الله کي چوي تون منهنجو ٻانهو آهين، آئون تنهنجو رب آهيان، ڪفر آهي. چوڻ وارو ڪافر آهي. پر رب هن جي پڪڙ ڪونه ڪئي. قربان وڃي ماڻهو پروردگار پنهنجي مالڪ جي عظمت تان. ڪيڏو رحمان رحيم آهي. پڪڙ ڇو ڪونه ڪيائين؟ ٻانهي جي نيت ڪهڙي هئي؟ اللهم انت ربي وانا عبدک، اي منهنجا رب تون منهنجو رب آهين آئون تنهنجو ٻانهو آهيان. چوڻ ائين پيو چاهي، خوشي وچان غلط لفظ چئي ويٺو، الله پڪڙ ڪونه ڪئي، ڇو ته نيت شامل ڪونه هئي. نيت آ دل جو ارادو. تنهن جي ڪري اهو زبان سان چوڻ خود حنفي علماء ٻڌائيندو هلان بدعت چيو آهي. حنفي علماء وڏو مشهور حنفي فقيه آهي ابن الحمام جنهن هدايه جي شرح لکي آهي فتح القدير چوي ٿو بدعت آهي. هندستان جو مشهور عالم شيخ احمد سرهندي جنهن کي مجدد الف ثاني چوندا آهن اهو چوي ٿو بدعت آهي. زبان سان نيت ڪرڻ بدعت آهي. نيت آهي دل جو ارادو ٺيڪ آهي. هاڻي اچي توهين مسجد ۾ بيٺا آهيو پوء آهي جماعت سان نماز هاڻي ڪهڙي طريقي سان بيهي؟ معاف ڪجو اسان جا ڀائر هر نمازي ٻئي کان الڳ بيهندو آهي. هر نمازي ٻئي کان الڳ پير ملائڻ جي ڪوشش ڪندو. توهان کان پري ٿي ويندو، پير ڪونه ملائيندو. ڇا اهڙي ڪا حديث آهي ته الله جي نبي چيو هجي، هڪ ٻئي کان ڌار ٿي پيو، ڇڊا ٿي پيو، الڳ ٿي پيو، اهڙي ڪا حديث آهي؟ ڪو به دوست حديث پيش ڪري انشاء الله اهل حديث سڀاڻي عمل ڪندا. ڪا ضد جي ڳالهه ڪونهي. ضد آئي ڪونهي. حديث پيش ڪري ڪو به دوست اسين عمل ڪرڻ لاء تيار آهيون. پر حديث ڪونهي. پاڻ سڳورا جڏهن مصلي تي بيهندا ها، پاڻ فرمايو، سد الخلل، نمازيو پنهنجون وڇوٽيون بند ڪريو، وٿيون بند ڪريو، گڏجي بيهو. انس بن مالڪ چوي ٿو، جڏهن الله جو رسول آرڊر ڏيندو، وڪان احدنا يلزق منڪبه بمنڪب صاحبه وقدمه بقدمه، صحيح بخاري. جڏهن پاڻ سڳورا حڪم ڏيندا هئا، اسان مان هر هڪ ماڻهو ڀرسان بيٺل ساٿي جي ڪلهي سان ڪلهو ۽ قدم سان قدم، پير سان پير چنبڙائي ڇڏيندو. الزق يلزق الزاقا چنبڙائي ڇڏيندو. بخاري جا لفظ. ها بعد ۾ اهڙا ماڻهو پيدا ٿيا. انس بن مالڪ چوي ٿو، اسين جيڪڏهن پير ملائيندا هئاسون، لنفره ڪانه بغل شموس. مصنف ابن ابي شباز صحيح سند سان روايت آهي، چوي ٿو جيڪڏهن اسان پير ملائڻ جي ڪوشش ڪندا هئاسون ائين ڀڄندو هو جيئن ٽهندڙ خچر هجي. ڪو خچر جيڪو شرير ٿيندو آهي نه هڪ جڳهه تي ڪونه بيهندو آهي، ائين هو ڀڄي ٿو پير ڪونه ٿو ملائي. مصنف ابن ابي شيبه. الله اڪبر هاڻي سنت ڇا آهي؟ سڀ جيڪي نمازي صفون سڌيون ڪن، پير پير سان ڪلهو ڪلهي سان ملائي بيهن. ها ٽنگون ايتريون نه پکيڙين. بعض وري اسان جا ڪي اهل حديث دوست به اهڙا آهن، ايتريون ٽنگون پکيڙيندا آهن جو ڪلهو ڪونه ملندو آهي. اهو به صحيح ڪونهي. توهان جون هي جيڪي ٽنگون آهن، پنهنجي ڇاتي جي برابر پکيڙيو، کوليو، تان ته ڀرسان بيٺل ساٿي جي ڪلهي سان ڪلهو، پير سان پير ملي وڃي. اجايون ٽنگون توهان ڦهلائيندو، ڪلهو ڪونه ملندو. پنهنجي جسم مطابق ڪي نٿو ملائي ڇڏي ڏيوس. نٿو ملائي ڇا ڪنداسون؟ جهيڙو ڪنداسون ڇا؟ نٿو ملائي ٺيڪ آ، پاڻ جواب ڏيندو، ليڪن توهان سنت مطابق عمل ڪريو. ان کان پوء نماز جڏهن شروع ڪبي آ، اڄ مون کي انتهائي افسوس سان چوڻو پوي ٿو، اسان جا حنفي جيڪي ڀائر دوست آهن، الله اڪبر خبر ڪٿان دليل آندو اٿن، خبر ڪٿان دليل آندو اٿن. آئون ته ڪيترن سالن کان چوان پيو مون کي حديث ڏيکاريو. جڏهن نماز شروع ڪندا آهن پنهنجا ٻئي آڱوٺا ڪنن جي پاپڙين کي لڳائيندا آهن هن طريقي سان. ڏسو ڪا حديث ڪونهي صحيح ڇا ضعيف ڪونهي. منهنجو جملو ياد رکجو صحيح ڇا ضعيف روايت ڪونهي ته نماز شروع ڪرڻ مهل هي هٿن جا آڱوٺا ڪنن جي پاپڙين کي لڳايا وڃن ضعيف روايت ڪونهي. حتيٰ ڪه مولانا عبدالحي لکنوي لکي ٿو، مشهور حنفي عالم هندستان جو، چوي ٿو اها شيء ڇهين صدي هجري جي اندر فتاويٰ قاضي خان ۽ فتاويٰ زهيريه جي اندر انهن علماء نقل ڪئي، امام ابو حنيفه کان ثبوت ڪونهي، قاضي ابو يوسف کان ثبوت ڪونهي، امام محمد کان ثبوت ڪونهي، جيڪي پهريان حنفي عالم هئا، ڪنهن کان ثبوت ڪونهي، ڇهين صدي هجري جي اندر اهو طريقو ايجاد ٿيو. وئي سوچيو ظلم ڪونهي حديث ئي ڪونهي ۽ صحيح حديث ڇا ٿي چوي صحيح بخاري عبدالله بن عمر چوي ٿو رسول الله صلي الله عليه وسلم جڏهن نماز شروع ڪندا هئا رڪوع ۾ ويندا هئا رڪوع کان اٿندا هئا يرفع يديه حذو منڪبيه پنهنجا ٻئي هٿ ڪلهن جي برابر کڻندا هئا هڪ حديث ۾ آهي ڪنن جي مٿي حصي جي برابر هيئن کڻندا هئا ڪٿي به ڪونهي ته آڱوٺا پاپڙين کي لڳائيندا هئا. هي آ صحيح طريقو. خدارا ڪنهن به عالم کي چئو ضد جي ڳالهه ڪونهي نه طنز جي. بابا اهل حديث وارا چوندا ڊاڪٽر صاحب چوي ٿو مونکي حديث ڏيکار صحيح ڇا ضعيف ڏيکار ته هي آڱوٺا ڪنن جي پاپڙين کي لڳايا وڃن نماز شروع ڪرڻ مهل آهي. ڪلهن جي برابر يا ڪنن جي مٿي حصي جي برابر هٿ کنيا وڃن، ان کان پوء هٿ ٻڌبا ڪٿي؟ ڇاتي تي. ڇو ته دن کان هيٺ ٻڌڻ واري ڪا به صحيح حديث ڪونهي. هڪڙي مصنف ابن ابي شيبه جي اندر دوستن آندي آهي روايت. مزيدار ڳالهه، اهي لفظ بعد ۾ وڌايا ويا آهن تحت السرة. اڄ به مصنف ابن ابي شيبه جو نسخو هليا وڃو. پير جهنڊو شيخ محب الله شاهه راشدي رحمة الله عليه جي ڪتب خاني ۾ قلمي نسخو پيل آهي. هٿ سان لکيل، ان ۾ تحت الثريٰ جا لفظ ئي ڪونهي. مشهور ديوبندي عالم مولانا انور شاهه ڪاشميري چوي ٿو، مون ٽي نسخا ڏٺا آهن مصنف ابن ابي شيبه جا، تحت الثريٰ جا لفظ مون کي نظر ئي ڪونه آيا. اهي بعد ۾ ڪي لڳايا آهن. صحيح حديث جيڪا آهي اها ڇا ٿي چوي؟ ڇاتي تي هٿ ٻڌا وڃن. ۽ ٻي ڳالهه، اصل ڳالهه ته قرآن حديث دليل آهي. هڪڙو اڪيلو عقلي عقلي دليل توهان کي ڏيندو نه، اصل دليل قرآن حديث جو آهي. پر پاڻ سنڌ ۾ به اهو رواج رهيو آهي نه، ادا تنهنجا ڪهڙا حال آهن؟ الحمدلله. مون کي ياد آهي اڳي جيڪي اسان جا سنڌي پراڻا هئا 60 70 سال اڳ ۾ سي ڪڏهن به هيئن ڪونه ڪندا هئا. جو قوم پرستن پاڻ طريقو ڪڍيو. رام رام، نمسڪار، هندن منجهان آيو. اهي ڪندا آهن نه هن طريقي سان. هميشه پراڻا سنڌي مون ڏٺا آهن اکين سان هتي هٿ رکندا الحمدلله. ڇو تن ڇاتي جي اندر دل آهي. دل جسم جو اعليٰ عضو آهي. هتي هٿ رکندا هئا الحمدلله. هاڻي مون کي ٻڌايو، اوهان کان ڪير پڇي ادا ڪهڙا حال آهن ۽ توهين کڻي هٿ هتي رکو دن کان هيٺ، آئون سمجهان ٿو واري چٻاٽ نه هڻي. واري چٻاٽ نه هڻي، هي به هٿ رکڻ جي ڪا جڳهه آهي ڇا؟ هٿ ٻڌڻ جو طريقو آهي ڇاتي تي، سنت آهي. ۽ مزيدار ڳالهه ٻي ٻڌائيندو هلان، وري اسان جا جيڪي حنفي دوست آهن، تن جون عورتون هٿ هيٺ ٻڌنديون آهن. بابا جيڪڏهن چئو ٿا هٿ ٻڌڻ واري جيڪا ڇاتي تي هٿ ٻڌڻ واري روايت ضعيف آهي ته اوهان جون عورتون هتي ڇو ٿيون ٻڌن؟ جيڪڏهن روايت ضعيف آهي پوء عورتن کان عمل ڇو ٿا ڪرايو؟ ڀي سوال پيدا ٿئي ٿو نه جيڪڏهن روايت ضعيف آهي بقول اوهان جي ته پوء اوهان جون خواتين هتي هٿ ڇو ٿيون ٻڌن؟ پوء اسان جو دوست آهي ڊاڪٽر ابو جابر عبدالله دامانوي اهو مزاحيه انداز ۾ چوندو آهي ته حنفي دوستن جون مايون سڀ اهل حديث آهن. چوندو هٿ هتي ٿيون رکن نه. پاڻ هٿ ڪٿي رکندا آهيون؟ هتي. انهن جون خواتين ڪٿي رکنديون آهن؟ هتي. پاڻ جون خواتين ڪٿي رکنديون آهن؟ هتي. معنيٰ تعداد پاڻ جو وڌي ويو نه. تعداد پاڻ جو وڌي ويو. الله جي رسول ڪٿي چيو آهي ته مرد دن کان هيٺ هٿ ٻڌن ۽ عورتون ڇاتي تي هٿ ٻڌن؟ ڪنهن حديث ۾ آهي يا تفريق جو فرق آهي؟ ته مرد دل کان هيٺ هٿ ٻڌن ۽ عورتون ڇاتي تي هٿ ٻڌن، آهي تفريق ڪونهي. الله اڪبر ان کان پوء جڏهن نماز شروع ڪري ياد رکي ڇڏيو ڪا به نماز الحمد شريف کان سواء ڪونهي، لا صلاة لمن لم يقرأ بفاتحة الڪتاب. چون ٿا سائين قرآن ۾ آيت ڪونهي، جڏهن قرآن پڙهيو وڃي خاموش رهو، غور سان ٻڌو، من توهان تي رحم ڪيو وڃي، بلڪل آيت آهي سورة اعراف جي اندر ۽ سورة اعراف مڪي سورت آهي، ياد رکو ڪٿي نازل ٿي؟ مڪي ۾، ۽ جيڪا حديث مون بيان ڪئي ابو هريره رضي الله عنه کان جيڪا مروي آهي، ابو هريره اسلام قبول ڪيو مديني ۾. هو مڪي سورت آ. ابو هريره روايت ڪري پيو، جڏهن مديني ۾ آيو مسلمان ٿيو نه. هاڻي مون کي ٻڌايو سڀ کان پهرين ڳالهه ته قرآن جي تشريح سڀ کان اول ڪير ڪندو؟ محمد رسول الله. قرآن جو سڀ کان وڏو مفسر ڪير آ؟ اچو توهان کي ٻڌايان، قرآن چوي ٿو هر مئل شيء حرام آهي. پوء مڇي ڇو ٿو کائين؟ مڇي ڇو ٿو کائين؟ ڪنهن توکي چيو مڇي حلال آ؟ محمد رسول الله صلي ان ئي پيغمبر جنهن تي آيت اها نازل ٿي سوره اعراف واري، اهو نبي چوي ٿو الحمد شريف نه پڙهندي نماز ڪونه ٿيندي. الحمد شريف نه پڙهندي نماز ڪونه ٿيندي. بلڪه هڪڙي حديث جي اندر الحمد شريف کي الله جي نبي فرمايو حديث قدسي آهي الله ان کي الصلوة چوي ٿو الحمد کي الصلوة قسمت الصلوة بيني و بين عبدي نصفين مون نماز کي پنهنجي وچ ۾ ٻانهي جي وچ ۾ اڌو اڌ ورهائي ڇڏيو آهي اتي اڳتي ذڪر ٿي ويو الحمد شريف جو جڏهن ٻانهو چوي ٿو الحمد لله الله تعالي فرمايو حمدني عبدي الله تعالي خود فرمائي ٿو الحمد جي باري ۾ نماز حديث قدسي آ سوره فاتحه ٺيڪ آ قرآن پڙهيو وڃي ٿو ادا قرآن ۾ حڪم آهي توهين خاموش رهو ۽ غور سان ٻڌو آئون پڇان ٿو ادا اهل حديث وارو مونکي جواب ڏجو جڏهن مغرب جي نماز پڙهي ويندي آهي ڀلا پاڻ شور ڪندا آهيون يا خاموش هوندا آهيون؟ اهل حديث وارا شور ڪندا آهيون يا خاموش هوندا آهيون؟ خاموش هوندا آهيون. ڀئي خاموشي ۾ پڙهبو آهي نه يا ڪونه ٿو پڙهي سگهجي؟ اوهان کي مثال ڏيندو هلان، هينئر آئون تقرير پيو ڪريان، ٿي سگهي ٿو ڪو دوست آهستي درود شريف پڙهندڙ هجي، آهي خاموش پر پڙهي درود پيو. ڳالهه سمجهه ۾ آئي؟ آهي خاموش. خاموشي تڏهن ٽٽندي جڏهن وڏي آواز سان ڳالهائيندو ته امام جي پٺيان به اسين خاموش آهيون، آهستي پڙهون ٿا الحمد. خاموشي تڏهن ختم ٿئي جڏهن وڏي آواز سان قرآن پڙهون ۽ غور سان ٻڌون ٿا تڏهن ته پويان پڙهون ٿا نه. غور سان جيڪڏهن نه ٻڌون ها ته امام جي پويان ڪيئن پڙهون ها؟ ڪيئن خبر پوي ها ته امام ڪهڙي آيت پيو پڙهي؟ ته الحمدلله اسان جو ان تي عمل آهي ۽ ياد رکي ڇڏيو مون کي هڪڙي مشهور حنفي عالم جو قول ياد اچي پيو ان کي چوندا هئا شيخ التسليم مولانا عبدالرحيم حنفي عالم هو شيخ بديع الدين شرافتي بديع التفاسير جي اندر ان جي قول کي نقل ڪيو آهي هڪڙي حنفي عالم عبدالحي لکنوي جي ڪتاب منجهان اهو امام جي پويان سوره فاتحه پڙهندو هو. بعض حنفي دوست چوندا آهن ته بابا جيڪڏهن امام جي پٺيان قرآن پڙهندو وات ۾ ٽانڊو قيامت ڏينهن وڌو ويندو. استغفر الله. هاڻي شيخ عبدالرحيم جواب ڇا ڏنو؟ ڇا جواب ڏنائين؟ چي قيامت جي ڏينهن منهنجي وات ۾ ٽانڊو وڌو وڃي جي توهان چئو ٿا. آئون ڪونه ٿو چوان. انهن ڏانهن اشارو ڪري چيائين جي توهان چئو ٿا وات ۾ ٽانڊو وڌو ويندو تي منهنجي وات ۾ قيامت ڏينهن ٽانڊو وڌو وڃي اهو آء برداشت ڪري ويندس پر مون کي چيو وڃي عبدالرحيم تنهنجي نماز ئي ڪونه ٿي مون کان برداشت ڪونه ٿيندو ڇو ته الحمد کان سواء نماز ئي ڪونهي. الله اڪبر ان کان پوء جڏهن الحمد ختم ڪندو آمين آمين الله جي رسول ڪڏهن دل ۾ ڪونه چئي جهري نماز ۾. ڪڏهن دل ۾ ڪونه چئي آ. مغرب، عشاء ۽ فجر جي اندر. حتيٰ ڪه صحابه چوندا تابع ابي رباح چوي ٿو مشهور تابعي ته جڏهن امام بيت الله جي اندر ولا الضالين چئي آمين چئي پورو بيت الله گونجي ويو ۽ اڄ تائين گونجي پيو يا نه. فوٽو ڏٺو نه آمريڪا جي جيڪي هڪڙي معنيٰ ته خلا باد 400 ڪلو ميٽر مٿان کان ڪڍيو آ عيسائي آ مسلمان ڪونهي. 400 ڪلو ميٽر مٿان کان خلائي جهاز مان فوٽو ڪڍيو اٿس، پوري دنيا جي اندر بيت الله چمڪي پيو. هي مسلمان ڪونهي عيسائي آهي. ڪنهن چيو ته ادا هڪڙي فيس بڪ تي لکيو ڇو ته بابا بيت الله ۾ لائٽون گهڻيون آهن. مون چيو تون غلط آهين. کول تون چيٽ جي پي ٽي. دنيا ۾ سڀ کان روشن ترين علائقا جپان ۾ آهن. ڪٿي آهن؟ جپان ۾. ليڪن فوٽو ۾ ڪونه آيا ڇو؟ ڀئي لائٽون جپان ۾ زياده آهن، ٽوڪيو جي شهر ۾ ڇو لائٽون نظر ڪونه آيون؟ ڇو روشني نظر ڪونه آئي؟ روشني نظر آئي آهي بيت الله جي اندر. الله اڪبر ڇو ته الله جو گهر آهي نه، تشريفن نسبت الله ڏانهن ڪئي وئي آهي. چمڪي پيو 400 ڪلوميٽر مٿان کان. الله اڪبر ته ٻڌائيندو هلان دوستو ته انهي ۾ جيڪا آهي آمين وڏي آواز سان چوڻي دوست ڇا چوندا آهن سائين آمين دعا آهي دعا هميشه آهستي گهربي آهي پهرين آئون جواب ڏيندو هلان ته آمين دعا ڪونهي دعا جي قبوليت جو مطالبو آهي اللهم استجب اي الله جيڪا دعا ۾ گهري اٿم قبول فرما. ۽ ٻي ڳالهه هر دعا آهستي به ڪونه گهربي آهي. الحمد به دعا آهي. مغرب ۾ عشاء ۾ فجر ۾ اسان بلند آواز سان پڙهون ٿا. پر مزيدار ڳالهه يار اصول تي قائم رهو ته آئون به خوش ٿيان. هوڏانهن چئو ٿا دعا آهي آهستي گهربي، هوڏانهن امام فرض نماز کان فارغ ٿيو دعا گهرڻ شروع ڪئي يا الله تون اسان تي رحم فرما. آمين اللهم آمين اللهم آمين. سڄي مسجد گونجي پئي. ادا تو ٻه منٽ اڳ ۾ چيو هو آمين دعا آهي آهستي گهربي آهي تو وارو اصول ڪيڏانهن ويو؟ ڪيڏانهن ويو تو وارو اصول؟ هاڻ سڄي مسجد گونجي پئي اللهم آمين اللهم آمين باقي دشمني صرف نماز واري آمين سان آهي. الله اڪبر ان کان پوء ٻڌائيندو هلان دوستو عظيم ترين هڪڙي سنت آهي نماز جي اها آهي رفع اليدين. الله جي پياري پيغمبر عظيم سنت چئن جاين تي نماز شروع ڪرڻ مهل، رڪوع ۾ وڃڻ وقت، رڪوع کان اٿڻ وقت ۽ جيڪڏهن ٽي رڪعت نماز آهي يا چار رڪعت نماز آهي ته ٻن رڪعتن کان اٿڻ مهل جيڪو سو پاڻ ٻئي هٿ پنهنجا ڪلهن يا ڪنن جي مٿي حصي جي برابر کڻندا هئا ان کي چئبو آهي رفع اليدين اها الله جي پياري پيغمبر جي سنت آهي آئون ايتري قدر يقين سان چوان ٿو ته منهنجي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم هڪ نماز بغير رفع اليدين جي ادا ناهي ڪئي. هڪ نماز. ڇا چوندا آهن؟ ٽي ڳالهيون ڪندا آهن استغفر الله ڏاڍو ڏک ٿيندو آهي. ڪي چوندا آهن سائين بيت الله کي بونڍا پيا ڏين. انا لله وانا اليه راجعون. ڪي وري چوندا آهن سائين مکيون پيا اڏائين. ڪي وري چوندا آهن گهوڙي وانگر پڇ پيا کڻن. ظلم ڪونهي؟ الله جي نبي جي سنت تي جيڪڏهن توهان حملو ڪندو ڪهڙو رب کي جواب ڏيندو قيامت تي ڏينهن؟ سنت تان مذاق مسخري ڪفر آهي. بلڪه هڪڙو قرض گذريل 15 سالن کان آئون بيان ڪندو اچان، اڄ تائين ڪي قرض اهو لاٿو ڪونهي، اڄ توهان وٽ به بيان ڪريان ٿو. اها رفع اليدين جيڪا الله جي نبي ڪڏهن ڪونه ڇڏي آهي، هميشه ڪندا رهيا. اها رفع اليدين ته دوست ڪونه ڪندا آهن، پر هڪ رفع اليدين روز ڪندا آهن، جيڪا الله جي پياري پيغمبر کان ڪنهن به صحيح حديث منجهان ثابت ناهي. اها ڪهڙي؟ وتر نماز ۾ دعاء قنوت کان اڳ ۾ الله اڪبر چئي رفع اليدين ڪري ان کان پوء دن کان هيٺ هٿ ٻڌي دعاء قنوت پڙهندا آهن. اها رفع اليدين الله جي نبي زندگي ۾ هڪ دفعو ڪونه ڪئي. قريبن 15 سال مون کي ٿي چڪا اها ڳالهه ڪندي پوري سنڌ جي اندر مون کي هڪڙي حديث ڪير پيش ڪري صحيح سند سان موضوع روايت موجود آهي خبر آهي ڪٿي آهي اهو مون کي خبر آهي. ليڪن صحيح سند سان هڪڙي روايت ڪونهي. ڪيتري بي انصافي آهي جيڪا رفع اليدين الله جي نبي ڪڏهن ڪونهي ڪئي اها روز ڪئي وڃي جيڪا ڪڏهن ڇڏي ئي ناهي اها توهين نه ڪريو. ڪهڙو رب کي جواب ڏيندو مون کي ٻڌايو. چون ٿا منسوخ آهي. هاڻ هڪڙو ڳاٽي ٽوڙ دليل پيش ڪريان ٿو، ان کان پوء اڳتي هلان ٿو. منسوخ معنيٰ الله جي نبي ڇڏي ڏني، اها ئي معنيٰ ٿي نه. معنيٰ جڏهن الله جي نبي ڇڏي ڏني، صحيح سڌي ڳالهه آهي، صحابه به ڇڏي ڏني. ائين ئي ٿيندو نه بابا. پياري پيغمبر ڇڏي ڏني معنيٰ صحابه به ڇڏي ڏني. ليڪن هاڻي دليل پيش ڪريان. هڪڙو دليل منهنجي سامهون آهي، اهو بعد ۾ ٿو پيش ڪريان. پهرين دليل امام بخاري روايت آندي آهي پنهنجي ڪتاب جزء رفع اليدين جي اندر صحيح سند سان امام حسن بصري رحمة الله عليه عظيم تابعي امام آهي، ڪيترن صحابه سان ملاقات آهي. ۽ خبر اٿو پهرين ٻڌائيندو هلان ڳالهه واضح ڪندو هلان پيدا ٿيو آهي الله جي نبي جي وفات کان پوء اهو پوائنٽ ذهن ۾ رکجو پيدا ڪڏهن ٿيو آهي پياري پيغمبر جي وفات کان پوء تقريبن 21 هجري ۾ تقريبن 10 سال پوء اهو پوائنٽ ذهن ۾ رکو ڇو ته دليل جيڪو پيش ڪريان پيو ان جي لاء اها شيء ذهن ۾ رکڻ ضروري آهي ته امام حسن بصري الله جي نبي جي وفات کان پوء دنيا ۾ آيو پيدا ٿيو. هاڻي امام حسن بصري رحمة الله عليه چوي ٿو، مون صحابه کي ڏٺو، جڏهن نماز پڙهندا هئا، رڪوع ۾ ويندا هئا، رڪوع کان اٿندا هئا، فڪأنما ايديهم مراوح، انهن جا هٿ ائين هوندا هئا جيئن وڃڻيون هجن، پکا هجن. ماڻهو واهه ڪندو آهي نه، هوا ڪندو آهي. رفع اليدين به ائين ئي آهي نه، چئي ٿو ائين معنيٰ جيئن وڃڻيون هجن، پکا هجن، ائين صحابه جا هٿ هوندا هئا. معنيٰ. امام حسن بصري صحابه کي رفع اليدين ڪندي ڏٺو، ڳالهه ذهن ۾ آئي، ڪڏهن ڏٺائين؟ جڏهن الله جو رسول دنيا ۾ ڪونه هو. ڳالهه دماغ ۾ ويٺي يا ڪونه ويٺي؟ اها ڳالهه ذهن ۾ ويٺي؟ پاڻ سڳورا وفات ڪري چڪا، ڇو؟ ڀئي امام حسن بصري پيدا ئي پوء ٿيو آهي نه. پيغمبر جي وفات کان پوء پيدا ٿيو آهي، هاڻي صحابه کي رفع اليدين ڪندي ڏسي ٿو، معنيٰ الله جو رسول وفات ڪري چڪو آهي، بنا شڪ ۽ شبهي. پوء ڪيئن ٿا چئو منسوخ آهي؟ هي صحابه ڪن پيا، امام حسن بصري چوي ٿو. الله اڪبر منهنجي سامهون روايت آهي، آئون ان کي مختصر ڪندي پڙهو هلان، پڙهندو هلان، پهرين ته ٻڌائيندو هلان، السنن الڪبريٰ بيهقي جو ڪتاب آهي، امام بيهقي جو حديثن جو ڪتاب آهي، عظيم ڪتاب. ۽ ان ۾ جيڪا روايت آهي ان جي باري ۾ امام بيهقي پاڻ چوي ٿو ان جا سڀ راوي ثقه آهن. شيخ زبير علي زئي رحمة الله عليه چوي ٿو اها حديث صحيح آهي، ڪن علماء ان کي حسن چيو آهي. هاڻ ان روايت جي هڪ خاص خوبي آهي، حديث ۾ سند هوندي آهي، چين هوندي آهي، ڪڙيون هونديون آهن. هر راوي وري پنهنجي استاد کان جيڪو روايت وٺندو آهي، وري هيٺ پنهنجي وڃي محدث تائين پهچائيندو آهي، معنيٰ ڪڙيون هونديون آهن. هاڻي هن حديث جي خوبي ڪهڙي اٿئو، ان ۾ ڇهه راوي حديث جا رفع اليدين ڪن پيا. ڇهه راوي حديث پڙهي ٻڌايان ٿو، سنڌي ۾ پهرين توهان کي ترجمو ڪري امام محمد بن اسماعيل سلمي، آئون ڳڻائيندس توهان کي، ڳڻپ ڪرائيندس. محمد بن اسماعيل سلمي چوي ٿو، مون نماز پڙهي پنهنجي استاد جنهن جو نالو آهي ابو نعمان محمد بن فضل جي پٺيان. ابو نعمان محمد بن فضل جي پٺيان چئي ٿو رڪوع ۾ وڃڻ وقت رڪوع کان اٿڻ وقت اهو معنيٰ نماز ۾ رفع اليدين ڪندو هو. اهو پهريون ٿيو، پهريون ٿيو نه، ڳڻپ ڪندو هيا. هاڻي ابو نعمان چوي ٿو محمد بن فضل مون نماز پڙهي امام جيڪو سو حماد بن زيد جي پٺيان اهو به رڪوع ۾ ويندو هو، اٿندو هو، رفع اليدين ڪندو هو. گهڻا ٿيا؟ ٻه. حماد بن زيد چوي ٿو، مون نماز پڙهي امام ايوب سختياني جي پٺيان، تابعي امام آهي، رڪوع ۾ وڃڻ وقت، اٿڻ وقت رفع اليدين ڪندو هو. ٽي. امام ايوب سختياني چوي ٿو، مون نماز پڙهي امام حماد بن زيد جي پٺيان، رڪوع ۾ وڃي پيو، رفع اليدين ڪري پيو، اٿڻ وقت به رفع اليدين ڪري پيو، شروع مهل به رفع اليدين ڪري پيو. امام گهڻا ٿيا؟ چار ٿيا نه. هاڻ حماد بن زيد چوي ٿو، مون نماز پڙهي امام عطا بن ابي رباح جي پٺيان، عظيم تابعي امام آهي، رڪوع ۾ وڃي پيو، اٿي پيو، رفع اليدين ڪري پيو. اهو چوي ٿو، مون نماز پڙهي سيدنا ابوبڪر صديق جي ڏوهٽي عبدالله بن زبير جي پٺيان. عبدالله بن زبير جي پٺيان. هاڻ وري هڪ دفعو ڳڻائيندو هلان. ابو نعمان محمد بن فضل هڪ، ٻئي نمبر تي جيڪو سو نالو آيو پنهنجو حماد بن زيد جو ٻه، ايوب سختياني ٽي، عطا بن ابي رباح چار ۽ هي جيڪو پنجون ڪير آهي عبدالله بن زبير صحابي چوي ٿو عبدالله بن زبير چوي ٿو مون وري نماز پڙهي پنهنجي ناني ابوبڪر صديق جي پٺيان ابوبڪر صديق به رفع اليدين ڪئي ٽوٽل گهڻا راوي ٿيا؟ ڇهه. ابوبڪر صديق چوي ٿو، مون الله جي رسول جي پويان نماز پڙهي، پاڻ نماز شروع ڪرڻ مهل، رڪوع ۾ وڃڻ وقت، رڪوع کان اٿڻ وقت رفع اليدين ڪندا. ڪو شڪ آهي؟ هن کان مٿي حديث ڪا توهان کي ملندي؟ ڇهه راوي حديث جا ڇهه راوي رفع اليدين ڪن پيا. مون کي قوم الله جو ٻانهو هڪڙي حديث ڌرتي تي ڏيکاري. جو حديث جا راوي رفع اليدين ڇڏين، ترڪ ڪن ۽ نسبت پنهنجي استاد ڏانهن ڪن، مون کي هڪڙي حديث ڪو ڏيکاريو. ٺيڪ آهي نه قرض آهي نه. هڪ حديث ڏيکاريو، حديث جو راوي رفع اليدين ترڪ ڪري پنهنجي استاد ڏانهن نسبت ڪري. هتي مون روايت ڏيکاري، راوي رفع اليدين ڪري پيو ۽ نسبت ڪري پيو پنهنجي استاد ڏانهن. پنج اهڙا راوي آهن، ڇهون ابوبڪر صديق آهي. الله اڪبر! مون کي ٻڌايو اڃا توهان کي ڪهڙو دليل گهرجي؟ ڪيڏي عظيم سنت آ. اسين ڇڏيو ويٺا آهيون ۽ هوڏانهن ڊيلي وتر نماز ۾ ڪريون پيا جيڪا ثابت ئي ڪونهي. ثابت ئي ڪونهي. الله اڪبر دوستو ان کان پوء ڪافي ٽائيم ٿي چڪو آئون مختصر ڪندو هلان ان کان پوء جيڪو سو معنيٰ انسان رڪوع ۾ وڃي ٿو بلڪل ان جي پٺي سڌي هجي ان ۾ تسبيحات پڙهي، وري اٿي ۽ معنيٰ ته سڌو ٿي بيهي. پاڻ سڳورا ايتري دير بيهندا هئا جو صحابه چون ٿا اسين سمجهندا هئاسون شايد الله جي رسول کان سجدو وسري ويو. هتي ڇا ٿيندو آهي؟ الله جا ٻانها سڌا ئي ڪونه ٿيندا آهن، سڌو وري معنيٰ سجدي جي اندر. ان کان پوء سجدي ۾ وڃي، ٻه سجدا ڪري ۽ ان کان پوء جيڪي معنيٰ ٻن سجدن جي درميان به دعا آهي سا به پڙهي، حالانڪه پاڻ کي ڪڏهن ڪونه ٻڌائي وئي آهي، ٻن سجدن جي درميان به دعا آهي، رب اغفر لي رب اغفر لي. ۽ آخر ۾ دعائون پڙهي پوري نماز مڪمل ڪري ته الله جا ٻانهو هي حديثن جا ڪتاب توهان جي سامهون آهن هي توهان جي سامهون اسان شيون لڪائي ڪونه رکيون آهن هر شيء توهان جي سامهون پڌري آهي ان کان پوء دلائل سڄو ڏينهن رڪارڊ ٿين پيا فيس بڪ تي وڃن پيا مون کي ٻڌايو ڪو جواب آهي وتر نماز ۾ رفع اليدين جو ڪو دليل آهي هي آڱوٺا ڪن جي پاپڙين کي لڳائڻ جو ڪو دليل آهي ڪو به ڪونهي پوء ڇا ٿي اکيون بند ڪري هلنداسون. الله جي نبي جي آخري حديث ٻڌائي پنهنجي تقرير ختم ڪندس. پاڻ فرمايو، صلو ڪما رأيتموني اصلي، نماز ائين پڙهو جيئن مون کي پڙهندي ڏسو ٿا. اسان الله جي رسول کي ڪونه ڏٺو، ليڪن حديثن جا ڪتاب ته موجود آهن نه. اسان ڏسون پيا نه. پياري پيغمبر عمل کي ڏسون پيا، فرامين کي ڏسون پيا. حجت اسان تي پوري ٿئي پئي. تنهنجي ڪري الله کان دعا گهرون الله تعالي جيستائين دنيا ۾ زنده رکي اسان کي دين تي قائم رکي اسان کي نمازن جي پابندي توفيق عطا فرمائي اسان کي پياري پيغمبر جي طريقي مطابق نماز ادا ڪرڻ جي توفيق عطا فرمائي اسان جو خاتمو ايمان تي فرمائي اڄوڪو هي پروگرام الله تعالي انهن سڀني دوستن کي جزاء خير عطا فرمائي خصوصا اسان جي دوست سليم رضا گپچاڻي صاحب الله ان کي جزاء خير عطا فرمائي محترم سائين شبير احمد جمالي صاحب کي الله جزاء خير عطا فرمائي. جيڪو اسان کي موقعو اڳ ۾ ڏيندو آهي الله جون رحمتون توهان سڀني تي هجن واخر دعوانا ان الحمدلله رب العالمين.